Bismillah ar-Rahman ar-Rahim, General Science Book Grade 4, the Chapter 6, Mung Mukammal Khatam Kadeo, Mung Sara de Exercise. Exercise ke the MCQs di che tick on the correct answer. Sahi jawab pe tick lagayen, pa sahi jawab bani hui tick ko lagoi. First, what is force? قوت کیا ہے فورس سشز دے پش دھکیلنا پل کھینچنا لفٹ اٹھانا پش اینڈ پل تو فورس یہ پش اینڈ پل ہے دا جواب صحیح دے سیکنڈ نمبر دے وین اے باڈی چینجز اٹس پوزیشن اٹ از کالڈ ایک باڈی اپنی جگہ تبدیل کرتی ہے تو اس کو ہم کیا کہتے ہیں فریکشن رگڑ بی نمبر فورس C number motion or D number gravity. شیخ پل زی بدلی دیتا بیلی شی motion. ٹھیک شو. Third, all bodies are attracted towards the earth due to تمام جتنے بھی جسم ہیں وہ کھینچتی ہیں زمین اپنی طرف اب اس attraction کو اس کھینچنے کو کیا کہتے ہیں ہر یہ اسی زمان کا زان طرح کہا گی دیتا سے بیلی شی force فریکشن گریویٹی اینڈ موشن گریویٹی کشش ثقل فور نمبر اف وی اپلائی دا سیم فورس آن اے ٹائی کار اٹ ول ٹریول لانگر آن اگر ہم ایک طرح کا قوت استعمال کرے تو زیادہ حرکت پیدا ہوگی لانگر ٹریول فاصلہ زیادہ طے ہوگا کہ یو شان فورس منگ اپلائی کو فاصلہ و زیادہ طے کی گی کم زی کہ راکی سائل marble floor, floor of bricks and ground, marble floor کبھا marble floor بانے تھے کلونی لدی کور کی دا زیادہ فاصلہ تھے کئی پنسبت rocky soil دا خاور شے کی rocks وی کانی وی یا دا خختی کم floor دے یا ground خدا marble بانے بولے کی fraction کم وی 5 دے which machine consist of grooved wheel اکم مشین دے جو منس کے پکے نالی دا یعنی گروپ دے پولی جنڈا تا سو کتل ہے دا سی جنڈا ایک منس کے دا سی نالی وے کے منگا اگا پڑے چو اور جنڈا پہ برخے چو نو دیتا ویلے شی سو پولی ٹک شو خرائٹ شارٹ انسرز شارٹ انسرز کی منگ سر دی ایکسرسائز 5 خوش شوے ہو ایکسرسائز نمبر 6 دو گوری منگ سر ریڈی دے Force and motion, قوت اور حرکت, short answers. How force and motion are related, explain. قوت اور حرکت کس طرح ایک دوسرے کے ساتھ related ہیں, ان کا جو ہے تعلق ہیں, اس کو واضح کریں. Answer, it means that motion in a body occurs due to force. اس کا مطلب ہے کہ حرکت پیدا ہوتی ہیں, کس وجہ سے, قوت کی وجہ سے. سادہ خبر ہے منگ یہ چیز لے قوت دکھا ورکو نہیں کہ حرکت پیدا کی گئی کراکا گوئی حرکت پہ پیدا کی گئی نو فورس پہ استعمالی گئی سو وداؤٹ فورس دیر ووڈ بی نو موشن تو قوت کے بغیر کوئی بھی حرکت پاسیبل نہیں ہے قوت نہ بغیر سو حرکت پاسیبل نہ دے مدوان اخبالو کیسے شیری چی قوت منگ لگو حرکت با پیدا کی گی چی قوت نہ لگو حرکت با نہ پیدا کی گی دویم دے what is meant by gravity on which objects it acts gravity کا مطلب کیا ہے کشش ثقل on which objects it acts کونسی چیزوں پہ یہ لاگو ہیں یا عمل کرتی ہے یہ gravity so answer the gravity اچھا gravity The attractive force of earth is called gravity. زمین کی کھینچنے کی جو قوت ہے اس کو ہم کہتے ہیں gravity. ظاہر خبر ادا منگ چس ہم ہوا کے دا سی لڑکو غرزو وہاں با واپس مکے ترازی او داد زمکے در اخکل قوت پوچھا دیتا gravity ہوئی. It acts on all objects, falling objects. یہ تمام گرنے والی چیزوں پہ یہ act کرتی ہیں. او دا چھ سم رسیزون را غرزی گی آئی بانے دا گریویٹی حرکت کئی یو سیس کو تاسس تڑلی دا را غرزی گی نا حرکت پی کئی خوال تا برا نا تڑل شوی دی خدا کفری شی دی وزمکی لزی برا آسمان طرف تبا نزی ولی دزمکی خپلیو کشش دی او غیتوی گریویٹی
بل دمون سرا define friction in which direction it acts friction کو define کرے اور کس سمت یہ act کرتی ہیں friction رگڑتے ویلے شی a force that stops or tends to stop a moving object is called friction وہ قوت جو روکتی ہیں یا کوشش کرتی ہے روکنے کی tends to stop کوشش کرتی ہے روکنے کی a moving object ایک حرکی چیز کو اس opposing force کو کیا کہتے ہیں fraction لکھا دے وہ بال دا سے روان وینو اگا بال سے وقت بات ادری گی ولی اگا بال دا زمک سرا رگڑک خوری او ہوا کے resistance وینو دے opposing force او دے رگڑاو تا ویلے شی fraction fraction always acts against the direction of motion against خلاف the direction of motion جس سمت میں حرکت ہو رہی ہوتی ہو تو اس سمت کے آگے جو ہے fraction ہوگی لکا بال دا سے روان دے کا نا دیتا مخامخ با ہوا لگی دا ہوا با دیتا fraction پیدا کئی رگڑ با پیدا کئی دا زمک با دیسا رگڑا او خوری against ہمیشہ با مخالف سمت کے fraction پیدا کئی what is a machine and how does it work for us machine کیا چیز ہوتی ہے اور ہمارے لئے یہ کیا کام کرتی ہیں یہ ہم کس طرح استعمال کرتے ہیں اچھا machine a device that makes our work easy and simple is called a machine وہ آلہ جو ہمارے کام کو آسان اور سادہ بنائے اس آلے کو ہم کیا کہتے ہیں machine حقا machine چیز ہم انکار آسان کی simple کی او زر ختم کی حقی دویلے شی machine It works in a better way to save our time. ایک اچھی طریقے سے کام کرتی ہے یہ مشین to save our time تاکہ ہمارا وقت بچا سکے money پیسہ بچا سکے and efficiency اور قوت طاقت energy بچا سکے ٹھیک دا لگتے ہو بلچو بانی یا پلاس گارڈو بانی یا خواہ رہے ہو زیت اوڑی او پا شاول او پا ٹکٹر روڑی نو کم باسان وی شاول او ٹکٹر والا کنن ولی چلتا مشین استعمال دے Why cannot we walk on ice easily? ہم برف پہ کیوں آسانی سے نہیں چل سکتے؟ اور ابانے منگ ولی پہ آسانی بانے ہوئی نشو گرزے دے ولی چلتا فریکشن کم دے کتا سوخر کڑی دی بینکونو تلال شینو التا دا سی چمکدار ٹائل اگوی لگو لے وی چاہی بانے انسان خپا خوئی گی ولی التا فریکشن کم بی نو اخواو را خوزان لخوایا دا فریکشن پہ کم دے رگل پہ کم دے نو دا فریکشن دا اللہ یا لوی نعمت تے چلے دے پوچھے مو پا دیزمکہ بانے گرزی گو را غرزی گو نا اور وخم خپا اولاس نبی مات ریزن ڈیو ٹو وجہ کیا ہے ڈیو ٹو لیس فریکشن بیٹوین اور فیٹ ان آئیس وی کانٹ واک آن آئیس ایزلی کم رگڑ کی وجہ سے پاؤ اور برف کے درمیان رگڑ بہت کم ہوتا ہے اس لئے ہم آسانی سے نہیں چل سکتے برف کے اوپر برف بانے سے کم ہم پا آسانی نشو کر زیدے چیز منگا ودائی پامنس کے فریکشن کم وی کنسٹرکٹر ریسپونس کوئسٹنز دی سی بک پیج نمبر 79 79 تا بتا سو گو رہی دا گو رہی دا 79 دے پدی کے بتا سو سوالو آئے چا لوگ کیرفولی دا کم یو دا سد پارا جوڑ دے شو سوٹیبل فر راکی سوائل دا غرون دا پارا کم یو جوڑ دے ویچ ون پلے گراؤنڈ گیم دا پارا او ویچ آئی سرفیس دا آئی سرفیس دا پارا کم یو جوڑ دے نو دا منگ سر جوڑ دے راکی سوائل دا پلے گراؤنڈ دا پارا او دا آئی سرفیس دا پارا ولی چھ دا منگا پا غرونو بانے آسانا خطے شو دے پوچھا منگا سلپنگ کینے شورات لے او آئیس بانے منگا گریپ لگو لے شو خطا پیشنٹ اس سٹنگ ویم نمبر دے ان اویل چیئر وچ مشین ویل بے ہیلپ فول تو ٹیک ہم آن سٹیج ان وائے دا برا پوڑو بانے خطل دینو دا با پاسانا بانے دے خیجی کدا یاد ساتھی دا انکلائن پلین دے تاوی دا منگ دلتا ودرو گورے دا چھ منگ دلتا دا سی ولگ Next day, investigate. Shan Bean Kavalich, suppose you are waiting on a notebook with a pencil writing. Aap likhai kar rahe hain, pencil pe. Answer the following question based on observation. Neeche diye gaye sawalon ke jawab de. What force do you use, push or pull, while writing? Aap kaun sa, ya kaun si quwat istemal kar rahe hain? Push, dhakelna ya pull, khenchna. Jab aap likh rahe hote hain, کلتے لکل کے نو تو زور دا سے لگے لان دی کنا پینسل برا رکھا گے نو جواب دے چی I use to push pencil while writing جب میں لکھائی کرتا ہوں
या जब मैं लिख रहा होता हूँ तो मैं पुश धक्का देता हूँ पेंसिल को. द्वीम नंबर द वर्ड इज़ द रोल ऑफ फ्रैक्शन इन राइटिंग ऑन पेपर विद पेंसिल. अब इस फ्रैक्शन का क्या किरदार है लिखाई के दौरान जब हम पेंसिल पे पेपर के ऊपर लिखते हैं. अच्छा, द लिड ऑफ द पेंसिल इज रब्ड ड्यू टू फ्रैक्शन. पेंसिल के सिरे पे जो लिड लगा होता है कम सुकची हुई ग्रेफाइट ने जोड़ी. सो वी कैन राइट ऑन पेपर विद पेंसिल. नागर रब की गे रगड़ाऊ की गे खोड़ल की गे वागा पेंसिल बने लिकल पेज बांधे पिया की गी. ठीक शो. आफ्टर यूजिंग द पेंसिल वाई डू वी नीड टू शार्प इट. पेंसिल को इस्तेमाल करने के बाद हम इसको क्यों तेज़ करते हैं. जका चिलिकल मुंगको नुसुका और द पेज दखपल की रगड़ावीगी रगड़ाव सरा थोड़ पोल राजी आगा एटम्स पके खोड़ल की गे वागा पो पेंसिल पेज बने अगर लिखाई पाती की गे नागा पेंसिल सुखा बोंडी शी बिया मंगा शार्पनर बने तेज हो. द लेड ऑफ द पेंसिल इज यूज्ड वाइल राइटिंग. लिखाई के दौरान जो सीसा होता है पेंसिल का वो इस्तेमाल होता है. दैट्स वाई वी नीड टू शार्प इट. इसलिए हमें इसको तेज़ करना होता है पड़ता है. ठीक शो. वाई मिस मिंटर्स उस्मान यूसुफ सेल नंबर. सो यू कैन टेक हेल्प फ्रॉम दीज नोट्स एज वेल एज फ्रॉम द वीडियोज ऑफ वाई मिस मिंटर्स. थैंक यू. उम्मीद से तुम्हारा सुबह खुशी भी है खाद आबाद बरियाली उसे. अल्लाह हाफिज़.